بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع نماز ترابی بابتا انت۔ عربی تہا انت صلاة التراویح، ترابی نماز۔ و صلاة التراویح جو ترابی نماز انت، آئی حکم ہمشیں کہ اے سنہ مؤکدہ اے۔ اے سنہ مؤکدہ اے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سے روچ ترابی وانینتگ علیہ الصلاة والسلام۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سے روچا ترابی وانینت۔ معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام شپ وقتا درت، چہ وتی لوگا مسیتا داخل بی، نماز وانگایا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پشتا لہتے صحابہ کراما نماز وانت رضی اللہ عنہم اجمعین۔ اے اولی روچا۔ پدا ہمے وڑا دومی روچا مردم گیشتر بیتاں۔ سیمی روچا بی بی عائشہ ارشاد فرمائنی کہ فکثر اہل المسجد من اللیلة الثالثة، تو سیمی شپا مسیت پر بیت، معنی کہ باز صحابہ کرام اتک رضی اللہ عنہم اجمعین۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سیمی روچا ہم ترابی وانینتا۔ پدندا بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ فلما كانت اللیلة الرابعة، وہدی کہ چارمی شپانی، معنی کہ چارمی روچ انت، عجز المسجد عن اہلہ، نی مسیت پر بی، باز صحابہ کرام اتک رضی اللہ عنہم اجمعین۔ دوستانی ارادہ ہمشیں کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم پشتا نماز وانینت، لیکن چارمی شپا پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ لوگا در نیت علیہ الصلاة والسلام، دا کہ فجر نماز وقت کہ بیت، پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگا درت، فجر نماز وانینت، نمازا چہ رند نی صحابہ کرامانی گوما مخاطب بی رضی اللہ عنہم اجمعین اور گوشتی کہ من شمے حالا سرپد تاں کہ شما درو جمع بیتے مسیت تہا تاکہ من در بیایں اور شما من پشتا نماز بوانے، لکنی خشیت ان تفرض علیکم فتعجزوا عنها۔ اللہ اکبر۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم شفقت و رحمت بیتا امت سرا علیہ الصلاة والسلام۔ اگا گوشی کہ منا ترسا کہ اے ترابی شمے سرا فرض بہ بنت اور پندا شما شاں ونت مکنے۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم سے روچا ترابی نماز وانینت، ایت ہن پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ترابی نماز رندا نہ وانینت علیہ الصلاة والسلام۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام اے حدیث تہا آ علت بیان کو کہ چی واسطہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چارمی شپا چہ لوگا در نیاتک علیہ الصلاة والسلام۔ گوشتے کہ من ترسا اے ترابی نماز شمے سرا فرض بی۔ اور وہدے کہ فرض بی، اگاں مردمی مہ وانے، گڑا مردم گناہ پانیگ بی۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم ترابی نماز رندا نہ وانینت علیہ الصلاة والسلام۔ تو دا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم زندگا علیہ الصلاة والسلام، اے مسئلہ ہمے وڑایا کہ کس جمع نہ بیت تو آیانا ترابی نماز نہ ونت۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم وفاتا چہ بعد علیہ الصلاة والسلام وہدے کہ فانی دنیا یلا دات، تو اے مسئلہ انگتا ہما پیسریں وڑایا کہ مردم جمع نہ بیتن ترابی نماز وانگا۔ و ہمے وڑا صدیق اکبر، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ خلافت ہم اتک و ہلاس بی، اے مسئلہ انگتا ہما پیسریں وڑایا۔ و ہمے وڑا حضرت عمر فاروق رضی اللہ عنہ دوران خلافتا اولی حصہ یا کہ نا اے شروعاتا اے ہمے وڑایا، بمعنی کہ مردم ترابی نماز واسطہ جمع نہ بنت، ہر یکے جدا نماز وانی، ہر یکے ایوکا وانیت۔ یا کہ نا پنچ شش مردم بنت، یک امام ایشانی بی، مسیت تہا مردم نماز واننت، لہتے لوگا وانیت، لیکن دنگتا درو جمع نہ بیتگاں یک امامی سرا کہ یک امامی اے درستیں مردماں نماز بوانینی، ترابی نماز بوانینی۔ تو انچو کہ صحیح بخاری تہا موجود ہیں، یک شپے فاروق امت، حضرت عمر فاروق رضی اللہ عنہ وتی دوران خلافتا چہ وتی لوگا در کے اور مسیت تا داخل بی، گندی کہ مردم جدا جدا نماز وانگا انت، یکے جدا نماز وانگا انت، یکے نماز وانگا انت، آئی پشتا یک جماعتے ہست، یک مردمے نماز وانینگا انت اور آئی پشتا لہتے مردم نماز وانگا انت گوں۔ تو فاروق امت ارشاد فرمائنت کہ بہتر ہمے بی کہ من اے درستیں مردماں جمع بکناں یک امامی سرا۔ تو پد رندا فاروق امت رضی اللہ تعالی عنہ اے درو جمع کتاں اور پیش امامی کو حضرت ابی بن کعب رضی اللہ عنہ۔ اور انچو کہ ما گو اے صحیح بخاری تہا موجود انت۔ فاروق امت رضی اللہ عنہ زمانگا بگر دا کہ روچ مرچیگا اے نی مسلمانانی عمل انت، اے نی مسلمانانی فعل انت کہ آ ترابی نمازا مسیت تہا واننت جماعت شکلا۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ترغیب داتا قیام اللیل امام گوما، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان انت، سنن ترمذی شریف حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من قام مع الامام حتی ينصرف کتب له قیام لیلہ۔ ہر یک انسان یا وتی امام گوما نماز وانتی، قیام اللیل، تہجد، ترابی نماز، داں کہ امام سلاما بترینیت، نماز ہلاس بکنت و امام پشتا نماز وانگا تے گوں، کتب له قیام لیلہ، ایشی ثواب ہمشیں کہ بزاں کہ ایشی پوریں شپا نماز ونت، کتب له قیام لیلہ۔ لہذا منی عزیز، انگت تو امام صاحب پشتا ترابی نماز وانگائے، قیام اللیل وانگائے، مسیتا چہ در میا، داں کہ امام وتی نمازا ہلاس کنت، تاکہ ترا اے عظیمیں ثواب و مد و اجر حاصل بی بی۔ اور انگت تو پوریں رمضانا ایشی حفاظت کو، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، چونکہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ رب العالمین سبحانہ و تعالی آ انسان ءِ گوستگیں پوریں گناہ معاف کنت، ہما کہ پوریں ماہ رمضان قیام اللیل وانی ایمانا واحتسابا۔ اور اے جو نماز انت، ما گوشنے بلوچی ترابی، ایشی عربی تہا گوشنتے صلاۃ التراویح۔ تراویح چی واسطہ ایشی گوشنتے؟ پرچا کہ سلف صالح رحمت اللہ علیہم آیاں اے نماز چو مئے وڑا نہ ونتا کہ ما گشا گشاد کنی ترابی نماز وانن تو ہلاس کنی۔ نہ، آیانی زمانگا ترابی نماز سک دراج بیتگاں، حتی کہ آیاں اشتات کت نہ کتگ۔ لہذا وہدے کہ آیاں چار رکعت ونتا تو آیاں کمکے آرام کتا، گوشنتے استراح، راحت، آیاں کمکے آرام کتا۔ لہذا ایشی گوشنت کہ صلاۃ التراویح، پرچا کہ اے اشی انگا اصلا ما بچاریں قیام اللیل انت، اے ترابی نماز قیام اللیل انت، لیکن تراویح چی واسطہ گوشگ بی؟ ہمے سبب واسطہ کہ آیاں آرام کتگ، ہر چار رکعت چہ رند نماز سک دراج بیتگ، تو چار رکعت چہ رند اشانا آرام کتگ، گوشنتے استراح من صلاۃ التراویح۔ تو زانگ بی کہ باید ہمیشیں کہ انسان ترابی نمازا جل جلدی موان۔ ما گندیں کہ لہتے امام سک جلدی نماز وانیت، آ نماز تہا طمأنینہ نے، سکون نے، تو گندے کہ مقتدی پشتے برے رکعتا گون نکپی گوں، برے سجدہ گون نکپی گوں، اے نماز باطل انت۔ اے نماز کہ اے کیفیت وانگ بیگا انت، شمے سرا بلکہ کایاں ویڈیو ہمے موبائلان تہا شما گندے، لہتے امام انچو گشا گشاد کن، سک جل جلدی نماز وانی کہ منا 20 رکعت وانینگی، یا کہ نہ منا 8، یا کہ نہ 11 رکعت، یا کہ نہ منا 23 رکعت جل جلدی وانینگی۔ اے نماز باطل اے، اے کیفیت کہ اے وانگا انت۔ مردم رکعتا گون مکپی گوں، مردم سجدہ گون مکپی گوں۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت خلاد بن رافع رضی اللہ عنہ وہدے کہ دیتی کہ آ نماز وانگا انت اور اے نماز تہا لہتے ارکان تہا خلل ہست، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ارجع فصلی فإنک لم تصلی۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں۔ برو پدا نماز بوان کہ تو نماز نہ ونتگ۔ اے صحابی سے رندا ہمے وڑا نماز ونت، پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز طریقہ پورا سوج دات علیہ الصلوۃ والسلام۔ تو شاہد ہمشیں کہ ہر یکے کہ امام انت، ماہ رمضان تہا اللہ سبحانہ وتعالی خوف اختیار بکن، خشیت اختیار بکن، رب العالمین چہ بترس سبحانہ وتعالی۔ اور اے نماز کہ یک سنہ مؤکدہ اے، یک مبارکیں سنتے، پیغمبر صلی اللہ علیہ وسلم اشتہا مذاق مکنے، بحیث کہ ہر یکے گوشی کہ کئے دومیگا چہ پیسرتر ہلاس کنت، والعیاذ باللہ۔ بہرحال لہتے علماء کرام ارشاد فرمیننت کہ گوشاں امام سرا باید ہمے بی کہ ماہ رمضان المبارک تہا آ پوریں قرآن پاکا جو آئی پشتا نماز وانگا انت، آئیا گوش بدارینی۔ بمعنی کہ کوشش بکن انگا آئی گوما بی ترابی نمازا یا رندی انگا قرآن آئی گوما ہلاس کنگ بی گڑا جوڑ انت۔ اگاں نہ بی مسئلہ نہ انت۔ آ گوشاں کہ من باب الاستحباب، یعنی مستحب انت، تو اشی خاصیں دلیل نیست۔ اور انگا آئی گوما نہ بیت کہ پوریں قرآن پاکا در ببا امام صاحب، گڑا اے وڑا مکن کہ پشت مردمانا تکلیف و اذیت بدن۔ بلے ہو، لیکن آئی سرا واجب ہمشیں کہ تی نمازا آرام سرا بوانی، تاکہ آئی نماز صحیح بہ بی، نماز گوں طمأنینہ، گوں سکون و راحت گوما وانگ بہ بی۔ و ہمے وڑا جائز انت کہ امام صاحب ترابی نمازا انگا قرآن حافظ نہ انت، آ قرآن پاک دستا بکن تو بوانی، بلے ہو جائز انت، لیکن فرض نمازا مکروہ انت۔ نی ترابی نماز سنہ مؤکدہ اے، سنتے، لیکن فرض نمازا مکروہ انت۔ لہذا انگا کہ حافظ نہ انت اور گوشتے کہ تو امامت بکن ترابی نمازا، آئی واسطہ جائز انت کہ قرآن پاک دستا بکن تو نماز بوانینی۔ و ہمے وڑا مشروع انت ترابی نمازا کہ امام صاحب وترا وہدے کہ وانیت نی قنوت بکن، قنوت الوتر گوشنتے، بمعنی کہ دعا بکن۔ ہما ٹیما کہ آخری رکعت تہا وہدے کہ رکوع چہ پاد کے نی گوشی سمع اللہ لمن حمدہ، اے ٹیما نی دعا لوٹیت۔ ادا ہم لہتے ہنچیں چیزاں ما اشانی تنبیہ لازم بکننت۔ دعائے قنوت وتر تہا اولی ہمشیں کہ دعائے قنوت وتر تہا دعایا سک دراج مکش۔ تئی نماز بلکیں 10 منٹ ءِ کہ تئی دعا نیم گھنٹہ ءِ گیں، گڑا جائز نہ انت۔ تو ہمے وڑا تئی نماز بلکیں 20 منٹ ءِ گیں، تئی دعا 40 منٹ ءِ گیں۔ نہ، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک ءِ خلاف انت۔ و ہمے وڑا دومی نقطہ ہمیشیں کہ ہر شپ، ہمک شپ اے دعا جو قنوت وتریں دعا، اشیا ہر شپے موان، ہر شپا دعا ملوٹ۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ظاہریں ہدی مبارک ہمیش انت علیہ الصلوۃ والسلام ءِ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے جو دعا انت قنوت وتر ءِ، اشی حفاظت نہ کتا علیہ الصلوۃ والسلام، لیکن ترغیب داتگ، سکارینتگ انت صحابہ کرام۔ لہذا علماء کرام گوشاں کہ ہر شپے اشیا تو اے دعایا ہر شپے وتر تہا امام صاحب دعا بایدیں ملوٹی تاکہ مردم پشتے مسمجھاں کہ اے فرض ہے۔ اگر ما دعا نہ لوٹیں گڑا بزاں مئے وتر نماز مکمل نہ انت، لیکن مئے وتر نماز شر نہ انت۔ تو اے لہتے تنبیہات آں۔ و ہمے وڑا سیمی نقطہ و تنبیہ ہمیشیں کہ امام صاحب وہدے کہ تو دعا لوٹگائے، ہما دعایاں بوان کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا موجود انت، گوشنت جوامع الدعاء، جامعیں دعا انت، کسانیں مختصریں دعا انت، لیکن اشانی باز معنی انت، عظیمیں معنی استاں، اشانا بوانی امام صاحب، ہمے دعایاں بلوٹی۔ اور وتارا دیر بکنت، وتارا دیر بداری ہنچیں دعایاں کہ تو وت کشیے، وت جوڑ کنے، اشان تہا تکلف بھی ہست۔ عربی تہا الادعیہ المسجوعہ کہ اشان تہا سجع ہست۔ منی دعا ہمے وڑا برابر بی، گویا کہ استغفر اللہ شعر کے برابر انت۔ نہ، اشان چہ وتارا باید امام صاحب دیر بداریت۔ اے قافیہ، اے وزن، اے شعر، اے دعایا اشان چہ دیر بدار۔ دعا، تو اے دعا ہمے بہ بنت ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا موجود انت۔ اور آ کافی آں، آ جوامع الدعاء پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت آ کافی انت کہ تو یک دعائے وتی نیمگا چہ گوں تکلف گوما جوڑ بکنے پدا دعایا بلوٹے۔ تو شاہد ہمشی کہ اے لہتے تنبیہات تاں ہما امامانی واسطہ کہ آ ماہ رمضان مبارک تہا امامت کناں، آ لازم اے تنبیہاتاں بزاننت، کجام دعایا بلوٹنت، دعا بایدیں کہ دراج مہ بنت، و ہمے وڑا ہر شپا لازم نہیں کہ تو دعا بلوٹے۔ و سیمی ہمشی کہ ہما دعایاں بلوٹ کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ذکر کنگ بیتگاں، ثابتاں، اور آیاں گوشگ بیت جوامع الدعاء کہ آ جامع دعا انت۔ گوں اے آخری نقطہ گوں وتی مرچی موضوع ما ہلاس کننت۔ انگہ یک انسانیا ترابی نماز امام صاحب گوما وانت و لوٹی، پدا گوشی مروان لوگا شپا لوٹاں نماز وانا، ما لوٹاں دگہ نماز وانا۔ آیا جائز انت؟ جائز نہیں، بلے ہو جائز انت۔ لیکن انگہ تو وتر امام صاحب گوما ونتا، نی پدا اینے کہ تو لوگا روے دگہ وترے وانے نا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا وتران فی لیلہ، یک شپی تہا دو وتر نی۔ تو امام صاحب گوما وتر نماز وانت، بمعنی کہ تو پوریں ترابی نماز امام صاحب گوما ونتا، شفع وتر درو تو ونتا، نی روے لوگا دو دو رکعت بوان۔ پیغمبر حدیث صلاة اللیل مثنی مثنی، شپ نماز، قیام اللیل، تہجد، ترابی، دو دو رکعت انسان بوانی۔ انگہ تو امام صاحب گوما نلوٹے وترا وانے، اشی دگہ ہم یک کیفیتی ہا۔ بلے اے نہیں کہ امام صاحب اچ پستر مست درکائے نا، اے کیفیت شری ذرا نی گوش بدارے۔ یک انسانی گوشی من لوٹاں وتی وترا لوگا وانا، بلے اشیا ہم من لوٹاں کہ منا آ پوریں ثواب برسنت کہ ما امام گوما پوریں ترابیاں وانا۔ نی ما چی بکناں؟ ما اشیا گوشیں کہ تو پوریں نمازا امام گوما بوان۔ امام وہدے کہ وترا وانگا بی تو ای گوما وان گوں۔ لیکن امام وہدے کہ سلام ترینی چہ وتر نمازا، چہ وتر نمازا امام وہدے کہ سلام ترینی تو نی تو پاد کائے، تو سلام نہ ترینے، تو چی نیتا کنے؟ آخری رکعتا امام وترا وانگا بی تو وتر نیتا نہ کنے۔ بلے ہو، پرچا کہ امام صاحب وتر نمازا چہ سلام ترینیت، تو پاد کائے یک رکعتے وانے۔ نی امام صاحبا وتر ونت، تئی واسطہ وتر نہ بیت، تو دو رکعت ونت، گوشنتی شفع۔ اے نی ہما مردمانی حقائیں مگو کہ آ گوشاں ما پدا رویں لوگا، ما لوٹاں وترا وتیگا لوگا وانا۔ آ یکے گوشی ما وترا امام گوما وانا، پدا رواں لوگا دو دو رکعت وانا، اے واسطہ جائز انت۔ تو اے دوئیں برحال کیفیتاں، یکے گوشی ما لوٹاں وترا لوگا وانا، ما گوشیں کہ پوریں نمازا امام گوما بوان، امام وہدے کہ وتر نمازا سلام ترینی تو پادا، تو سلام مترین تو پادا یک رکعت دگہ بوان، پدا سلام ترین برو لوگا۔ نی تئی است اجازت کہ تو لوگا دو دو رکعت بوان دا کہ پدا فجرا چی پیسر تر کہ ہما ٹیم دل کن تو شم وتر نمازا لوگا وانا پدا بوانی۔ اے اولی کیفیت ہیں۔ دومی کیفیت ہمشی کہ تو شما وترا امام گوما وانا، پدا مرو لوگا نماز وانا، تہجد مشو کہ برو لوگا پدا دو دو رکعت بوان۔ پیغمبر حدیث انت، صلاة اللیل مثنی مثنی، شپ نماز دو دو رکعت انت۔ دو رکعت وانی انسان سلام ترینی، دو رکعت وانی سلام ترینی۔ لیکن جائز نہیں یک انسان یک شپیا دو وتر نماز بوانی۔ دلیل ما گوشتگا پیغمبر فرمان، لا وتران فی لیلہ، یک شپیا دو وتر بیت کت نہ کنا، ہر یک شپیا یک وتری۔ تو اے برحال میں مرچیگیں موضوع ترابی نماز بابتا۔ دعا انت کہ رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.